داره این که بودم بچه پایین مثل آسانسور واسش میشی بالا پایین. این بچه قشنگ تو رو واسه چی میخواد؟ واسه دل خوشیش یا که واسه تیری پا؟ وقتی کارش تموم شه حتی دیگه محل سگ نمیده بهه. حالا بگو دروغه، بگو حسودی میکنی، بگو از گل کمتر نمیگه بهه. مرتضی رنجر از تو خیانت از من نوشتم قلم خسته است دیگه از نوشتن. یکی میگو تو رو توی کافه دیده گل من، بگو کی تو رو چیده میشکونم دست باغبونی رو که بخواد به گل من دست بزنه. میگه خودش میخواست با اون بپره منو پس بزنه. تو رو گرفتن ازم دیگه آبرو ندارم، جز برگشتن دیگه آرزو ندارم. آخه خیلی وقت صبرم به سر رسیده، نخ سیگارم دیگه به ته رسیده. دیگه وقتشه بعدیشو روشن کنم. تو که خوش باشی منم خوشم کنم. وقتی نیستی چه شعری چه قافیه ای، همه نشونت دادن گفتن چه دافیه ای. نشونت دادن گفتن چه دافیه این. Sensiz geceler ne kadar özürlüme vurmuşam. Eksun duvarda yoktur hamısını cırmışam. Senin üstünden eğer ben hemen çekmişem. Geceler sigarımı paket paket çekmişem. O güzel gözlerine nece ben kurban olayım. Gözlerin görende ben değilim birden ölüm. Nefesim diyari ele güzelim gitmelidir. Eşkime aşık olayım o gece evvelidir. Sen gidenden geceler hemeşe tap dolarım. O garibeni görende özüme xat salaram. Kuşu adan yatıram niye ben götürmüsən? Gözümün yaşı kimin niye ben tökülmüsən? Bak görüm ay nefesim sesimi eşitmisən? Üstüme çıkır gene niye ben değilmisən? Bende gayret vardır seni ben saklayaram. Yine sigarın közüyle elimi daklayaram. Yine sigarın közüyle elimi daklayaram. هر کی عاشق میشه میگه میمیرم برات، چرا یکی نمیگه میمونم باهات؟ مرتضی رنجر